أزو سلام فانا بصحكم زغوركم تعزبتي كما يتعلون اللوم ربع 16 طريقة رستدلو زينهم بسنا دوحنا لكم قريبا لنا أنا مكتب لكم مخبر زقدم يرمياس قبروا عليه بقدامنت أرستاتو أب كلتشن 18 تريو حدقة الترافيك بلالي 18 ميتا تقوليلو أب دواقع بحري محبرات ترادو وقففت عسانا محيال كسرحيو أب زبادو بساتاتو زلو ديشالاوي أب تنواب أب مسرح مسمارن أصوات ويقبرالو أب كتما نيروبي الشباب زكايدو شبرو متقاتي حيالو برقيس تغتيلهم بايتو بريطانيا مسرح موصا بريطانيا كابيروبا حبرت نتصنحة سمع نتيقو أب بوركينا فاسو بعلي تاو قجت بوحدو 5 سبات تغتيلهم أب زرزراتو أب كلتشن 18 تريو حدقات ترافيك أب هاجرنا ب 18 تبخلت ميتات كم زقودله سندات بوليس إيرترا نصرو أنت قلنا جنا أتي أب سبب نبرتين زور زلوا كسرات بمنصر تعاق ترافيكن كال روايتن كرن كلو جنا حيال تعري يدل خمس زلوا نصر قلت إني هبطن فرزجي بملك أب زدالو جرامس كال جرزجير كقربوي أب كلتشن 18 تريو حدقات ترافيك أب هاجرنا ب 18 نطب كلتا مئتاويت كم زغودله سندات بوليس إيرترا أنصيرو بمسرت صبصا بوليس ترافيك أبزا استساونا بثنايا عمت بزقاطمه 3869 حدقاتات 200 حدن سبات كموتون كلو 1250 كبيدن فوكسن أكلاوي قدات كم زوردم أب نبرت سعبك سرادما 45 نطبي 4 مليون نقفة كم زثمن تفليتو بحفشو لعلميت شحقود لتات أشكر كرتيكا مستمزقبز تغستاز صبصاب كابتوم زقاتو حدقاتات وتوم كلتشحن 136 كاب سالاساك ساب 59 بزعد ميهم أشكر كرتيكا مستفصمو بمنصر ساعتات دما زبزحو كاب ساعتات 9 نقوه كساب ساعت كلتة ناي دحرقات رمخانو أنصيرو رحكتك حليخا زي مقعز كتور نهري الكلاو مستسفيخا تشكركاريت ممراح تشكركاريت النمرحكات تنقصقص تليفون متقامن سكرين مولعن زتقالل أدوبو خاز سرق نطفتات مكياد اتهم بتدقاقام زرائي تنقطات حدقا كم زغنون بريهو بوليس ترافيك حقين مخبار ليتن معلتن زكايدو صعري لعل وصيد كم زلوز تقصت السبساب سخونة أشكركاري بحكتات ترافيك تقازيو خنقصقص قدنتاو كم زخونة سرقيا بالسنيت متقام دما دحيرو كابز مس حدقان صعبيناتون كم زدحن أغنزيبو دحنت تمارو أبك أن مسمرات مقوعز يزركبا أبيات التمرتي نمو حسون سعرتات كم زكايد انتقونا قداز أخالص لزيكوني أبيات التمرتي أبتني ساعك من كسغاز تمارو زرائي لنساعتات ندحرت تمارو ان تبقصتات كوسدا تلابيو اتي تصبصابا موداتا بفلاي أبزحلفا حمشت أوارح ساعك من كسغاز تشكركرتي كم زنبري بومنصر كرأن كلو اتي تمزجيبو زلو منكاي عدقاتات صبوق أنفتو كوانتخوني زيادة كودلن نابستحات الدرجة كوردن جن هزبي بحفشة أشكر كرتدما بفلاي بنقحاتن حلافنتن كملالسو الزخاخيرو مزاقبتو بوليس ترافيك ناي كلتشحن 10 شوعاتن كم زنصرو 14 شوعات 239 حدقاتات كم زقاطمه كم صعبينو هيوت 240 حدن سبات كقزفن كلو 1840 كبيدن فوكسن أكلاوي قدات صعيبو أبلعلي نبرت دما لعلي 7 مليون نقفة عنوة وريدو أبيرترا أبنطوف من قصغاز زركبا أستات 7 مخاين كم زلوا زفلت قينو تريو حدقاتاتن أبيوتن نواتن زسعب زلو كسارتاتن بمنصر صعك ترافيكن كالي رقوحيتاتن كررن كلو قنا حيال سعري يدل كم زلو كم زمل كتيم كإلاتات زقلصو أبز عمت زي أب زوبدو وغاي بحري نتفتات مكفاف عسى نمعبالن مهرتون معباين كسرح مخانو أنفر منستر هابت بحري بعصر 4 طري أو زي قبر أخي باقليتو أبت زوبا زنتفا 10 شوعات محبرات ترادو قففت عسى كم زلوا نمحقازن دما أب كلتشن 10 شمونتن لعلي 4 مليون نقفة بملك على غاح كم توهبن نواتاوي حاجز كم تبركتلن أبتاقات أم تحبيرو أبز عمت زي تن محبرات نزك هيدو نتفتات مكفاف عسى نمحيال كسرح مخانو كبرهن كلو موداد تكال مفر برد متتاو زمنا وميلاتات مكفاف عسى
ንምውዳብን ምንቃሕን ገፈፍቲ ዓሳ ከምውን ንምሕደራ ዋኒን ኣጋፋ ዓሳ ኣሰራርሓን ጽገናን ሰኪዕትን ምዕራይ ሞተር ጀላቡን ዘጠቃልል ስልጠናታት ንምክያድ መደብ ከም ዘሎ ተገሊጹ ኣካይዲ ስራሕ ጨንፈር ሚኒስትር ሃብቲ ባሕሪ ኣብ ዞባ ደቡብ ቀይሕ ባሕሪ አቶ መሐመድ ኢያሒ ኣብ ዘስምዑ ቃል ገፈፍቲ ዓሳን ዘሰላስልዎን ዕለታዊ ንጥፈታት ንምምዕባልን ምህርቲ ዓሳ ንምዕባይን ዝካየድ ጻዕሪ ኣድማዓነት ንኽህልዎ ብምምሕዳር ዞባን ሓይሊ ባሕርን ዝግበር ምድጋፍ ኣገዳሲ ስለ ዝኾነ ኣብዚ ዓመት እዚ ብዝሓየለ ክቕፅል ተላብዩ ኣማሕዳሪ ዞባ ደቡብ ቀይሕ ባሕሪ አቶ አምባሳደር መሐመድ ስዒድ ማንታይ በወገኑ ጸጋታት ባሕሪ ብሓፈሻ ዓሳታት ድማ ብፍላይ ውሕስነት መግቢ ንምርጋጽ ኣብ ዝካየድ ጻዕሪ ልዑል ኣበርክቶ ከም ዘሎ ብምሕባር ኣብ ምምላእ ዕለታዊ ጠለብ ስድራን ዕዳጋታትን ከባብን ሓሊፉ ንሰደድ ዝዓለመ ብዙሕን ዓይነትን ዘለዎ ምህርቲ ብምቕራብ ዘድሊ ኣቓልቦን ደገፍ ክግበር ምዃኑ ኣረጋጊጹ ኣብ ዞባ ደቡብ ብሓፈሻኑ ዞባ ሰንዓፈ ድማ ብፍላይ ዝተኣታቶ ዘሎ ዲጂታላዊ ኣብያተ ንባብ ኣብ መስርሕ ምምሃርን ምሳርን ብቐሊል ዘይጥመት ኣስተዋፅኦ ይገብር ከም ዘሎ ተገሊጹ ካብ ጨንፈር ሚኒስትር ትምህርቲ ዞባ ደቡብ ኢንጂነር ኣቤል ግርማይ ኣብ ዝሃቦ ሓበሬታ ኣብ ንዑ ዞባ ሰንዓፈ ብቤት ትምህርቲ ጢሻ ፈሊሙ ዘሎ መደብ ኣካል ናይቲ ኣብያተ ትምህርቲ መሰረታዊ ቴክኖሎጂ ንኽዓጥቃ ብደረጃ ዞባን ሃገርን ዝሰላሰል ዘሎ መደባት ምዃኑ ኣብሪሁ እቲ ተዋሪዱ ዘሎ ዲጂታላዊ ቤት ንባብ ተምሃሮን መምሃራንን ዘደለይዎ ሓበሬታ ብድምፅን ስእልን ክረኽቡ ዝሕግዝ ብምዃኑ ተወሰኽቲ ሞከስታት ክረኽቡን ኣፍልጦም ከዕብዩን ከም ዝሕግዞም ኣረዲዩ ኢንጂነር ኣቤል ወሲኹ ተጠቃምነት ዲጂታላዊ ኣብያተ ንባብ ናብ ርሑቕ ከባቢታት ንምስፋሕ ይፀዓር ከም ዘሎ ሓቢሩ እቲ ቴክኖሎጂ ኣቐዲሙን ኣብ ንዑ ዞባ ደቀ ኣምሓረ ኣብ ዝርከባ ናይ ካልኣይ ደረጃ ኣብያተ ትምህርቲ ከም እተዋደደ ይዝከር ዝኸበርኩም ተዓዘብቲ ቀፂሉ ዝቐርብ ዕለታዊ ዜና ውፅእ ሃገራት እዩ ኣብ ከተማ ናይሮቢ ኬንያ ኣብ ዝርከብ ሆቴል ብ15 ጥሪ ንኣስታት 20 ሰዓታት ብዝቐጸለ ሽበራዊ መጥቃዕቲ ብውሕዱ 15 ሰባት ከም እተቐትሉ ተገሊጹ ዕጡቕ ሓይሊ ኣልሸባብ ናይ ሶማል ሙሉእ ሓላፍነት ናይቲ መጥቃዕቲ ከም ዝወሰደ ኣፍሊጡ ኣሎ ብመሰረት ሰመዚ ጸጥታ ኬንያ ኣብቲ ብምፍንጃር ቦምባን ተኹሲ ፎኪስ ብረትን ዝተሰነየ መጥቃዕቲ ብውሕዱ 4 ሽበራውያን ከም እተሳተፉ ተፈሊጡ ሚኒስትሪ ውሽጣዊ ጉዳያት ኬንያ ተፈጢሩ ጸንሐ ጸጥታ ወጥሪ ኣብ ታሕቲ ቁፅር ከም ዝውዕለን ተኸዲኖም ዝጸንሑ በርጌስ ብምሉኦም ናብ ውሑስ ከባቢ ከም ዝገዓዙን ገሊጹ ኣብቲ ሽበራዊ መጥቃዕቲ ንዝተሓባበሩ ናይ ምህዳን መስርሕ ተጀሚሩ ከም ዘሎ ሰመዝ ጸጥታ ኬንያ ሓቢሮም ኣለው ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ኤርትራ ነዚ ኣብ ከተማ ናይሮቢ ዝተኻየደ ሽበራዊ መጥቃዕቲ ኣትሪሩ ብምኹናን ንህዝብን መንግስትን ኬንያ ዘለዎ ደገፍ ገሊጹ ባይቶ ብሪጣንያ ንመስርሕ ምውፃእ ብሪጣንያ ካብ ኤውሮጳ ሕብረት ንዝተበፅሐ ስምዕ ብልዑል ድምፂ ነፂጎ ሻምተ ወልደ ተወሰኸ ጸብጸብ ኣሎ ባይቶ ብሪጣንያ ኣብ መንጎ ብቀዳመይቲ ሚኒስተር ተሬዛ ሜይ ዝምራሕ መንግስትን ኮሚሽን ኤውሮጳዊ ሕብረትን ንዝተበፅሐ ስምምዕ ምውፃእ ብሪጣንያ ካብ ኣባልነት ሕብረት ብልዑል ድምፂ ነፂግዎም እቲ ባይቶ ብ15 ጥሪ ኣብ ዝወዓሎ መጋባእዩ ነቲ ዝተበፅሐ ስምምዕ 432 ብ202 ከም ዝነፀጎ ተሓቢሩ በዚ ድማ ብሪጣንያ ዝመጽእ 29 መጋቢት ካብ ኣባልነት ሕብረት ጠቕሊላ ኣብ እትፈላለየሉ ብዛዕባ ዝህሉ መስርሕ ይኹን ዝምድና ዝኾነ ውዕል ከይከተመት ክትወፅእ ዘሎ ተኽእሎ እናዘየደ ይመጽእ ኣሎ እቲ ክብጻሕ ተወጢኑ ዝነበረ ስምምዕ ምውፃእ ብሪጣንያ ግቡእ መስርሕ ዝሓለወ ንኽኸውን እቲ ሃገር ካብቲ ሕብረት ድሕሪ ምውፃእ ድማ ን21 ኣዋርሕ ነፃ ናይ ንግዲ ስምምዕ ክህሉ ዝብል ነጥብታት ዘጠቓለለ እዩ ነይሩ እንተኾነ ግን ኣባላት ባይቶ ብሪጣንያ እቲ ስምምዕ ኣኻሊ ከም ዘይኮነን ንንግዳውን ቁጠባውን ኣቃውማ ሃገሮም ኣብ ሓደጋ ዝእቱ ምዃኑን ብምግላጽ ካብ ከምዚ ዝበለ ስምምዕ ምኽታም ብዘይ ስምምዕ ምፍልላይ ዝብል ምርጫዮም ወሲዶም ዘለዉ ብዘይካዚ መራሒ ተቃዋሚ ሰልፊ ዕዮታ ሃገር ባይቶ ብሪጣንያ ንመንግስቲ ቀዳመይቲ ሚኒስተር ተሬዛ ሜይ ናይ ምትእማን ድምፂ ክብ ሕቶ ኣቕሪብሎም ኣብዚ እውን ባይቶ ኣንጻር መንግስቲ ቀዳማይ ሚኒስተር ሜይ ምስ ዘድምፅ ብሪጣንያ ኣብ ዝሓፀረ እዋን ምርጫ ከተካይድ ክትግደድ ምዃና ጸብጻባት የነጽሩ ኣብ መጀመርያ ወርሒ ጥሪ ኣብ ማእከላይን ሰሜናውን ሸነኽ ቡርኪና ፋሶ ብዝተወልዐ ዓሌታዊ መልክዕ ዝሓዘ ግጭት ብዝኸፍአ መልክዑ ብምውፃሉ ብውሕዱ 50 ሰባት ከም እተቐትሉ ጸብጻባት ኣመልኪቶም በቲ ናብ ካልእ ከባቢታት ከይላሕም ተሰጊኡ ዘሎ ግጭት ኣሽሓት ነበርቲ ከም እተመዛበሉ ዝሕብሩ ሰመዚ ናይቲ ሃገር ንምግታእ ብርክት ዝበሉ ሓይልታት ጸጥታን ወተሃደራትን ተዋፊሮም ምህላዎም ኣፍሊጦም መንግስቲ ቡርኪና ፋሶ ኣብቲ ምስ ማሊ ዘዳውብ ከባቢታት ናይ እዋን ሓደጋ ድንጋጌ እኳ እንተኣወጀ እቲ ግጭት ግን ክሃድእ ከም ዘይከኣለ ናይ ቀረባ ተዓዘብቲ ይሕብሩ እቲ ግጭት ብሰንኪ ሽበራውያን አንቆልቂሉ ንዘሎ ጸጥታ ቡርኪና ፋሶ መሊሱ ከጋዶ ከም ዝኽእል ምስ ኩነታት ናይቲ ከባቢ ቅርበት ዘለዎም ተንተንቲ ይገልጹ ኣብ ዞባ ምዕራብ ኣፍሪቃ ብሓፈሻ ቡርኪና ፋሶን ማሊን ድማ ብፍላይ ብዝካየድ ተደጋጋሚ ሽበራዊ መጥቃዕትታት ሰብኣውን ንዋታውን ክሳርታት ከም ዝወርድ ጸብጻባት ይጠቕሱ
بجوداي كردوان ميليشيات أب ناي وج قالت تسميدان زقنيا أمريكان تركين ندحنت نايتو ميليشيات أب جمت زأتوا كاب وج نت أزخون زبا كمسرت أمر دا بتحن كلتين هجرات أب سمع زيز بتصحى بريزيدنتات ترامبن إردوغانن بعصر تربعة تري أب زكايدو ناي تليفون ركبيو أتسمع ما بتجوداي أمونغو كلتين هجرات كيف ترتسجيونت أنا حوطري كهدو أو كم زغل تنتنتي إمتو بريزيدنت أمريكا دونالد ترامب تركي قبل لتوم ميليشيات متقعتي مستكايد هاجرو أب لعليا كتبوا هاسياز فتر سجومتي كم توصل متنقع ويفلت بسجومتات أمريكا كم زي تساعد زجلت التركي بوجنا قبل لتوم توسجات كم فتر لا اتجلت ميليشيات التكايد ومتقعتات كتقول مخانا كتحب تنحيا إذا هم دينك الله بريزيدنت دونالد ترامب رسيب طيب إردوغانن أب ممعبال كتبوا زبنا هاجراتهم زتكور الزربون كم زكايدو تغالحو إيران بوشتاو أعمى معبلة توروكيت تقيمة بعصر حموشة طري زجبرته فتنا مونج أف ساتلايت كم زي تتعوثه تفلتو تا ساتلايت نتي نابت أفر نمدياب زد اللي فتنات كتبوت صحاب زي مخالة كم فشلت زحبر وسمى إيران داق ماي فتنا ككاير مخانا فليتهم بريزيدنت إيران حسن روحاني هاجروا وتهدروا عقمان بدنفع سلسته ساتلايتات كتفت المخانا أب زحلفة قربة معلتات محبارة يرسعن اتوتن مسم معبال نيكولاس هاو مدابات متأثر كم زلو اتوقس أمريكا كي تكبر كتنقص أنا يخون امبر إيران اتمدب نزخونة هاجر بقالوتها كم ديت قلب محبار أب زخونة أوان كتكايدو مخانا حبير الله زي خبركم تعزبتي زينة أبزي فتسم برك معلتي